جہاز دی کھڑکی توں ٻاہر دا نظارہ کرواواں، چیک کرو، میں کجھ جی ویور، السلام علیکم، امید کرینداں سارے ویور خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ہک سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ ویور، اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کریو لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریں اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ تساں حیران پریشان ہوسو کہ شیری سٹار آخر اڄ کتھ دے وچ ٻیٹھے۔ تاں سرائیکی اگر ڄاݨدن تاں سرائیکی دے گھر دے وچ ہک کلہوٹی ہوندی، سرائیکی، اردو جیڑھے سارے دے گھر دے وچ۔ تاں سرائیکی زبان دے وچ سݙیندن کلہوٹی، اردو زبان دے وچ I don't know کس کیا سݙیندن۔ مطلب جیندے وچ داݨے وغیرہ سپیئر کریندن، داݨے وغیرہ رکھیندن، محفوظ کریندن۔ ہیں ٹائم میں موجود ہاں ہوندے وچ۔ تاں حالت ݙیکھو، اے ہن وے سرائیکیاں دے حال، اے ہن وے دیہاتیاں دے حال، جیڑھے کہ ہیں موسم دے وچ اتنی اوکھی کنڈیشن دے وچ ہوندن۔ پگھر چیک کرو، تے ہیں ٹائم میں موجود ہاں، اے داݨے کڈھیندا ٻیٹھاں، جیڑھے کہ اے لڳ ڳئن، اے چیک کرو، اے تہاکوں اگر نظردے پئن، اے داݨے، اے خراب تھی ویندن جس ٹائم اینڈ تھیندے، کجھ نہ کجھ ہکو صفائی کرݨی پوندی ہے، ہکو ول دھپ لواوݨی پوندی ہے۔ تاں اڄ میں کریندا پیا کلیئر، کل دے ولاگ دے وچ تہاکوں ݙکھایا جیڑھے کہ میں داݨے گھن آیا۔ اڄ ول اوہے ہیں کلہوٹی دے وچ میں سٹے ہن۔ اے چیک کرو، اے جیڑھے بقایا خالی داݨے ہن نا، اے میں اڄ کڈھے ہن۔ تاں باقی خیر، اے میں صفائی کر گھناں، میں آکھیا اپݨے ویورز کوں ݙکھا گھناں اے چیز۔ باقی لو you, channel کوں ضرور لائک، سبسکرائب تے شیئر کریسو۔ تاں ملدا تھوڑی دیر بعد، فی الحال کیتے اللہ حافظ۔ ہوندا وݙا اوکھا ہے جیڑھا کہ اڄ کم از کم مین ٹائم ایہے تاں لڳݨ لڳا، صرف اور صرف 20 منٹ لڳن۔ تساں پگھر ݙیکھو، میری سچویشن ݙیکھو، جیڑھی گرمی حال کیتی کھڑی ہے۔ تاں باقی اڳوں دا ولاگ میں اتھاں کرنی سی نا، میں کلیئر کر گھناں، میں صرف میکوں 3 منٹ چا ݙیو۔ نیکسٹ ولاگ دے تے میں ٻاہر سٹارٹ کرینداں، تہاکوں اڳوں دا ماحول ݙکھینداں۔ فی الحال کیتے ݙیو اجازت، چینل کوں ضرور لائک سبسکرائب کرو چا۔ میں آکھیا اپݨے ویوریں کوں اے وی کم ݙکھا گھناں کہ دیہات دے وچ اے کم وی تھیندے۔ تساں اگر کریندے وے اے کم، تساں کݙیں کیتے تاں ضرور کمنٹ دے وچ ݙسیسو کہ شیری بھائی اساں وی اے کم کیتے تے اے کم کتنا مشکل ہوندے، اے وی ضرور میں کمنٹ دے وچ ݙسیسو۔ تساں ݙیکھو ہیں جاہ دے وچ ٻہہ تے اے داݨے کڈھݨ کوئی عام کم نہیں، پوری کلہوٹی جس ٹائم کھڑی ہوندی ہے نا، اس ٹائم۔ اچھا، میکوں ہک چیز ݙسیسو اگر کہیں بھرا کوں پتہ ہے، اے جیڑھے داݨے اینڈ they وچ لڳ ویندن، چیک کرو، اے اتے تھپیج ویندن، ہیندا کوئی حل ہے، اے نہ تھپیجن؟ مطلب فرسٹ آف آل اساں سٹارٹنگ دے وچ سٹیندے ہیں بھوں، بھوں آہدن جو بھئی بھوں سٹو تاں داݨے محفوظ رہ ویندن، لیکن میکوں ہیندے اتے شک ہے کہ ایہو بھوں ہی داݨے خراب کریندے، کیونکہ چیک کرو، اے سارے دا سارا بھوں تھپیا پئے، اے ݙیکھو، اے سارا بھوں تھپیا پئے۔ تے اس توں بعد میکوں ضرور کمنٹ کریسو کہ آخر ہیندی کیا وجہ ہے، اے کیوں داݨے لڳ ویندن۔ تاں باقی اڳوں دا ولاگ ٻاہر ڳل تے کرینداں، فی الحال کیتے۔ ویور، فائنلی کلہوٹی صاف تھی ڳئی۔ ٹوٹل جیڑھے داݨے ہن، میں ٻاہر کڈھ گھدن۔ تے ہیں ٹائم تساں کلہوٹی ݙیکھو کلیئر تھی پئی، لیکن اے جیڑھی داݨے خراب تھی ڳئے ہن نا، او حالی وی اینڈ they وچ تھپیا پئے۔ تاں ہیندا کوئی سین کریندوں ہیں دفعہ، باقی حالت چیک کرو۔ جہاز دی کھڑکی توں ٻاہر دا نظارہ کرواواں، چیک کرو، میں کوئی جہاز دے وچ ٻیٹھا ہاں نا، لیکن اصل تہاکوں ݙکھاواں کلہوٹی دے وچ ٻیٹھا۔ باقی لاسٹ اینڈنگ دا کلیئر کر گھنوں ایندا تل، تاکہ نویں داݨے جس ٹائم پاؤں تاں ول خراب نہ تھیون۔ میں کلیئر کر گھنوں، اے بھوں چیک کرو، اے تباہی پھریندے میݙے خیال دے وچ۔ تاں کیا خیال ہے بھوں؟ ٹھیک ہے، کس طریقے دی میں صفائی کراں پیا؟ ہک پاسوں چاہیدا تاں ٻئے پاسوں ولا پوندے تے بھوں۔ پکھا لواواں ایندے وچ۔ اے کیا؟ کپڑے دے وچ I think کھڑا ہے۔ جیڑھا کہ بلا کچھ ہو۔ فائنلی جیڑھا کہ تہاکوں میں ݙکھایا لاسٹ ٹائم، جیڑھا کہ اینڈ نکھتے کلہوٹی دے وچوں، ہوکوں ݙیندے پئے سے ہوا، اے ہوا ݙیندی پئی، جیڑھا کہ تساں پچھوں سین ݙٹھے۔ حالت چیک کرو، تساں ہتھ چیک کرو، نال ہی پگھر کوں کپڑے بھری ہوئے چیک کرو۔ پورا مطلب فرسٹ ٹائم جیڑھا بندہ کم کرے، ڈیلی کریندا نہ ہووے تے فرسٹ ٹائم او کرے، تاں ہوندے واسطے تھوڑا جیہا مشکل تھی ویندے، کیونکہ اے سین ہوندے کافی 1 ایئر بعد، 6 مہینے بعد، 8 مہینے بعد، تاں ول اس طرح دا سین کرݨا پوندے، تاں کجھ نہ کجھ بندہ آؤٹ آف فارم تھی ویندے۔ تاں نچھوں اس توں بعد تھوڑا جیہا ساہ the issue we تھئے، باقی خیر مینج کیتے سے۔ ہݨ کلیئرلی کلہوٹی تھی ڳئی ہے۔ باقی جیڑھا کہ سین ہے ایندا، ہیندے واسطے I think کہ گھنݨے اپݨے گولیاں جیڑھا کہ داݨے کوں محفوظ کریندن، نہیں تاں کیونکہ کلہوٹی ہے ساݙی کافی ایئر پراݨی، کافی ایئر، کم از کم 2000 پلس دی ہے، 2001، 2، 1980، 85۔ معذرت، معذرت، پچھوں جیڑھا کلپ کٹ تھی ڳیا، ہیندی وجہ اے بݨیا کہ میرے موبائل دا تھی ڳیا سٹوریج فل، تاں میکوں پتہ نہیں لڳا۔ میں 58 سیکنڈ the clip shoot تھئے، کم از کم میں 2 منٹ لائے کھڑا، میکوں بعد دے وچ ریئلائز تھئے کہ یار ویڈیو، مطلب جس ٹائم میں ایݙے گھمائے ایویں فرنٹ توں ݙکھاوݨ واسطے پرندے دی چہچہاٹ اس طریقے نال، ول میرے کوں آئیڈیا تھئے کہ یار ویڈیو تاں بݨدی کائنی پئی۔ تاں جسٹ اے چیزاں تھوڑا جیہاں کریئیٹر کوں بڑا ڈس ہارٹ کریندن کہ او کافی محنت دے نال الیندے، کافی مطلب سمجھ سڳدے ہو تساں یار، تے او نہیں بݨی کلپ۔ او ایندی وجہ اے بݨی ہے 128 جی بی میموری ہے، بٹ I think full تھی ویندی ہے، کوئی پتہ وی نہیں لڳدا۔ باقی کریئیٹر ہے، انشاءاللہ نیکسٹ ݙوجھا موبائل جلدی کوئی کریں نظام۔ باقی خیر، تہاکوں میں ݙسیندا پیام کہ 1900، 2000 پلس دی او کلہوٹی ہے، اس وجہ توں تھوڑے جیہے پچھلے سال وی داݨے ہلکے ہلکے لڳ ڳئے ہن۔ پچھلے سال کجھ زیادہ لڳے ہن، ہیں سال کجھ گھٹ لڳے ہن، کیونکہ گولیاں سٹیاں سے۔ میرے خیال دے وچ گولیاں سٹیاں ہن کوئی پارے، پتہ نہیں کیا سݙیندن ناں یار، سرنیل، پتہ نہیں اس طریقے دیاں کوئی، جیڑھا کہ داݨے کوں محفوظ کریندن۔ باقی خیر، اے چیزاں تاں تھیندیاں رہ ویندیاں۔ باقی میں آکھیا اپݨے ویوریں کوں اے چیز وی ݙکھا گھناں کہ ولیج دے وچ اے کم وی تھیندے، اتنا بندہ خوار وی تھیندے، لیکن انہیں دے نال نال اے خوبصورت ماحول، اے پرکیف فضا تے اے پرندے دی چہچہاٹ تے خوبصورت سورج وداؤٹ اینی رکاوٹ دے تہاکوں ملدے ہن۔ تاں باقی خیر، حالات چیک کرو، ڄلدوں، فریش تھیندوں، فریش کیا، تھوڑا بہت منہ ہتھ دھویندوں، ایزی تھیندوں، ول ملداں تھوڑی دیر بعد۔ فی الحال کیتے ݙیو اجازت، باقی کم حالی تک اونویں رکیا پئے۔ میں آکھیے کم سٹارٹ تھی ڳئے، باقی کیونکہ او کیتا نے صرف چارہ سیٹ، باقی حالی تک I think petrol diesel مہنگا تھئے، تاں انہیں وی کم اپݨا روک ݙتے۔ اے سلھاں تے اے ریت جیڑھی پئی ہے، ہیندا حالی کم فی الحال جتھاں کہ ری اینڈ کر ݙتے نے۔ باقی ݙیکھو ول کݙاں ری سٹارٹ تھیندے۔ اتھاں کہ ٻال کرکٹ وی کھیݙدے کھڑن، تہاکوں او وی جگہ ݙکھینداں، تے باقی جو وی سین بݨدے او تہاکوں ݙکھینداں۔ فی الحال کیتے ݙیو اجازت، اللہ حافظ۔ ہیں؟ بھون امی تاں پینا کھڑا، اڄ کلہوٹی صاف کیتی ہم، ہیں وجہ توں۔ دلیر سئیں، السلام علیکم۔ بند کر اللہ واسطے، حالت کائنی کوئی۔ میری حالت کوئی، تیکوں پرائم منسٹر میں لڳدا پیاں؟ اے چوا سر تے چوا گھن۔ میں بڑا ٹائرڈ ہاں، بڑا ہی ٹائم میں ٹائرڈ ہاں۔ ٹائرڈ پتہ ہے کس کوں آہدن؟ تھکے ہو، تھکے ہارے انسان کوں۔ تیکوں رکھواواں؟ اچھا، ایویں ہک منٹ چلی۔ اللہ حافظ یار۔ چل۔ ہاں، چل، چل۔ آوے، اُرتھی آ، توں چا، اوئے، اُرتھی آ، سر تے چا سرکا۔ چل، اے پکڑ، پکڑ اتھوں۔ اُرتھی آ۔ اوئے۔ اُرتھی آ ڑی، توں سر تے چا سرکا۔ اے نہ کھا، توں اتھاں رکھ چا، اُرتھی آ۔ ٹر آ۔ سر تے چا، اتھاں رکھ، اتھاں کے رکھ چا، اتھاں۔ اتھاں رکھ۔ اے میکوں ݙکھا، اے اتھاں رکھ، چا سر تے۔ چا، چا، ایݙوں والا۔ جمیل کوں چواواں؟ توں کیوں نہیں وی چانی؟ قاری صاحب، اوکھے تاں نہیں وے؟ اے وی ٹیپݨا آوݨا ہا میرے اتے۔ چنڳا میں ٻاہر ولاگ کرݨ آیا۔ تاں خیر، نبھاوݨیاں پوندیاں نے اے وی چیزاں۔ آوݨ تے ہݨ اے وی کلیئر تھی ڳئے، ہیں؟ داݨے میݙے ہن کائنا؟ بند کر۔ داݨے میں گھندا پیاں سبی دے وچوں، او منگویندا پیاں میں ہیلی کاپٹر دے اتے۔ سݨی؟ لو you, اے کم وی اینڈ تھی ڳئے۔ Welcome back viewer, welcome back. تساں کوں شیری بھائی ہوں ٹائم جس ٹائم ولاگ دا اینڈ کیتی، سورج سر دے اتے آ، ول ولاگ سٹارٹ کیتی، سورج غروب تھیوݨ تے، ایندی کیا وجہ؟ ݙسینداں، صبر کرو، صبر کرو، کوئی مسئلے والی ڳالھ تے ہے نہیں۔ اس ٹائم بھرا the condition ݙٹھی آوے، پگھرو پاݨی ہا، مطلب کائنا ہا اوں سچویشن دے وچ کہ مزید اڳوں تے ولاگ کر سڳیا۔ ہک منٹ میں اتھاں ٻہہ گھناں۔ تاں تہاݙا بھرا جسٹ تھوڑا جیہاں مطلب فریش تھئے، کپڑے چینج کیتس، پگھر دی مطلب خوشبو مچی کھڑی جسم دے وچ، اوکوں دور کیتس، ول ہک الگ خوشبو آندی ہس۔ کپڑے شپڑے چینج کرݨ توں بعد ول ایویں ستا تاں ہے، ول تہاکوں پتہ ہے جس ٹائم 2 وڄدن تے ول سورج تپش جیڑھی ودھدی ہے، ول ٻاہر نکلݨ دل وی نہیں کریندا۔ تاں اس وجہ توں ولاگ رہ ڳئے۔ تاں ٹائم نظرے میکوں ہݨ کہ سورج تاں غروب تھیوݨ والے تے میرے ویور انتظار ٻیٹھن۔ پتہ ہے کہیں وی میرا ولاگ پورا کائنی ݙٹھا، نہ ہی کافی ایسے مطلب کم تھن میرے ولاگ وچ جیڑھے کہ اڄ تک کہیں کمنٹ وی نہیں کیتا کہ بردر تیں کل اے سین کیتا، اڄ توں اے کم کریندا پئیں۔ تاں خیر، اس وجہ توں تھوڑا جیہاں دل ترٹ ویندے کہیں کہیں ویلے۔ باقی انشاءاللہ ولاگ ہوسی، مزیدار ہوسی، اساں اپݨی روٹین دے مطابق کم کرݨے تے انشاءاللہ فل ولاگ ہک ݙینہہ ݙیکھسو تساں۔ مجبور کریساں تہاکوں انشاءاللہ ہک ݙینہہ۔ باقی خیر، شام the time ہے، سورج ڈبݨ والا ہے۔ میں کہ اپݨے چھوٹے جیہے ولاگ دا، 5-7 منٹ ولاگ دا اینڈ کر گھناں۔ میکوں پتہ ہے میرے ولاگ دے وچ او خاصیت کائنی ہوندی، او چیز کائنی پرووائیڈ کریندا میں، جیڑھی کہ ٻئے وݙے یوٹیوبر کریندن۔ حالانکہ ہنیں کنوں اچھا I think so کہ میݙا ولاگ ہوندے، مطلب اوندے وچ میں کجھ نہ کجھ پرووائیڈ کرینداں، لیکن ویور پسند ہی نہیں کریندے۔ پر خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ ہا، اتھیں ہی کریندا پیا اینڈ۔ اگر پسند آئے تو ضرور چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کریسو چا۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔